شرپ مند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ بیگواہیں مردمانی یا مسنگ پرسنز کہ ہستیں، آئی ءِ جیڑہ سک باز سنگین انت۔ تیوگیں ملک ءَ ما گندیں کہ اے حوالہ کیسز دیما کاں، بلے بلوچستان ءَ اے مسئلہ سک باز گمبھیر انت۔ تو اے جیڑہ ءِ حوالہ ما گندیں کہ آئینی بنچ جوڑ بوتا، جوڈیشل کمیشن جوڑ بوتا، سرکار ءِ نیمگا کمیشن جوڑ کنگ بوتا، تو ایشی ءِ باوجود کہ استیں اے مسئلہ ءِ توکا شدت آنی کمی آگا نہ۔ تو سپریم کورٹ ءَ گوستگیں روچ ءَ یک سماعتے بوتا، شش رکنی آئینی بنچ ءَ سماعت کتا، تو آئینی بنچ ءِ گوشگ ہمے بوتا کہ ہزارانی تعداد ءَ مردم بیگواہ، پارلیمنٹ اے مسئلہ ءَ حل بکاں، وتارا سپریم ثابت بکاں۔ جسٹس جمال مندوخیل صاحب آئینی بنچ ءِ رکنے، آئی ءَ ریمارکس داتگاں۔ تو اے مسئلہ ءِ بنیادی چے وجہ ایں کہ ایشی توکا امپلیمنٹیشن نہ بی یا سپریم کورٹ یا دگہ جوڈیشل کمیشن یا کمیشن جوڑ کنگ باں، بلے آئی سرا عمل درآمد نہ بی و اے گار و بیگواہیں مردمانی لواحقین کہ استاں آ پریشانی ءَ مبتلا۔ ایڈوکیٹ عمران بلوچ صاحب سینئر وکیل اے، یک سیاسی ایکٹیوسٹ اے، آ مئے گوں لائن ءِ سرا ہمراہداری کنگا ایں، آئی ءَ گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم ایڈوکیٹ صاحب۔ وعلیکم السلام واجہ۔ ایڈوکیٹ صاحب، تئی باز منتوار سر، تو وت کشتاں پروگرام ءَ ہوار ئے۔ تو سر، انچو کہ شری ءَ سرپد ئے، تو اے درستیں ایکٹیویٹیزاں گون ئے، سیاسی، سماجی یا کوئٹہ ءِ معاملات باں، اور تو یک سینئر وکیل ئے، آئینی و قانونی نقطہاں شری ءَ سرپد ئے۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ اے ایشو کہ استیں مسنگ پرسنز ءِ بلوچستان ءَ، اے باز کوہن ایں، گوستگیں بازیں وھداں ما گندیں کہ ایشی سرا سپریم کورٹ ءَ بازیں ہیئرنگ بوتگاں، بلوچستان ہائی کورٹ ءَ، جوڈیشل کمیشن، دگہ حکومت ءِ نیمگ ءَ کمیشن، بلے مسئلہ کہ استیں وتی جاگہ ءَ موجود ایں، بلکہ ایشی توکا شدت آہان ایں۔ گوستگیں روچاں ہم یک شش رکنی آئینی بنچ ءَ ایشی بابت ءَ سماعت کتا۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ چے بنیادی وجہ ایں کہ سپریم کورٹ ءِ احکاماتانی سرا امپلیمنٹ نہ بی یا کمیشن جوڑ کنگ باں، آہانی کردار آ وڑا پازیٹیو نہ ایں، جو کہ مہلوک ءِ یا لاپتہ افراد کہ استاں، آہانی لواحقینانی توقعاتاں؟ چونیا گوشاں کہ پاکستان ءِ توکا وہدے کہ اگر یک ایشو ءَ حل کنگ نہ لوٹاں، گڑا کمیٹی ءَ ٹہیناں، پدا فائل ورک بنائیناں، پدا کمیٹی ءِ سر دگہ کمیٹی ءَ بنی، فائل ءِ خاطر یک دگہ فائل ءَ بنائیں، اے حساب ءَ ایشو ڈمپ کناں۔ انفورسڈ ڈس اپیئرنس کمیشن کہ استے اے بنیت، آ مرچی اس کا چلگ ءَ۔ نوں زی ہمے کہ آئینی بینچ بوتا، شش رکنی آئینی بینچ توکا ہم اعتزاز احسن صاحب ءَ پٹیشن ءَ فائل کرتگ ءَ، پی ٹی I ءِ مسنگ پرسنز کہ بوتگ ات، آہانی سرا پدا بلوچ مسنگ پرسنز are دگران آہانی گوما کنسولیڈیٹ کرتے، کلب کرتے سجینا۔ جی۔ پدا ہمائی زی ہیئرنگ بوتا کہ لطیف کھوسہ صاحب پیش بوتا۔ سپریم کورٹ وت فورم ءَ اور جوڈیشل پدا ایشاں نوں بنائینتا، آئینی کورٹس بنائینتگ، اگر آ وت کہ فیصلہ نہ کا، گوشی جی پارلیمنٹ سپیریئر اور پارلیمنٹ ءِ سرا دیم دنتے کہ پارلیمنٹ ایشی سرا ڈیبیٹ و ڈسکشن بکا۔ پارلیمنٹ ءَ 26ویں ترمیم ہمے خاطرا پاس کرتا کہ اے وڑے کیسانا ڈمپ بکا اور اے وڑے کیسانی خاطرا کہ ہما قوت انوالو آ قوتانا پروٹیکٹ بکا۔ سپریم کورٹ ءَ کہ جی پارلیمنٹ ایشی سرا فیصلہ بکا۔ بھئی تو آئین تئی دستا ہے، آئین انٹرپریٹ تو کنوک تو ہے، سزا و جزا دیگ تئی کارے، تو ایشی سرا فیصلہ بکا، فیصلہ ءَ چہ ساری ءَ انفورسڈ ڈس اپیئرنس کمیشن یا کمیشن ءِ چے پرفارمنس ہے؟ اے سال ءَ 196 کیس رپورٹ بوتا مسنگ پرسنز کمیشن ءَ۔ دومی کمیشن گوشگ ءَ 11000 سمتھنگ I کرا کیس رپورٹ بوتگ اور 11000 ءِ توکا 8000 سمتھنگ کیس I ءَ ڈسپوز آف کرتا۔ چے آئینی کورٹ ءَ کیس ہمیں رپورٹ لوٹائے تھرو اٹارنی جنرل اور سیکرٹری داخلہ۔ تو پیشتر آہانی پرفارمنس چے؟ آ پرفارمنس ءِ سر ءَ ہچ گپ نہ اِنت۔ زی بلوچستان ءَ بھی یک کمیٹی آتا اسلام آباد ہائی کورٹ ءِ ڈائریکشن ءَ کہ ادا بیا ہاں مردماں چہ فیکٹس کلیکٹ بکناں، پدا اینو کمیشن وتا وتی رپورٹ ءَ سبمٹ کن۔ ساری ہم اسلام آباد ہائی کورٹ ءِ ڈائریکشن ءَ سردار اختر مینگل صاحب ءِ سربراہی ءَ یک کمیشن، آ کمیٹی ءَ بھی برت وتی رپورٹ سبمٹ کو اسلام آباد ہائی کورٹ ءَ۔ آئی حوالے ءَ چہ ہچ پرفارمنس پدا ہمے بلوچستان ءِ وتی دوست ءِ چیف جسٹسز بوتگ ءَ مرچ، آ نوں سپریم کورٹ ءَ ایلیویٹ بوتگ ءَ اور اے کمیٹی ءِ حصہ ہاں۔ آ اودا گون آہانا بلوچستان ءِ خاص کر بلوچ مسنگ پرسنانی اے ٹو زی کیس اور چیز معاملہ آہانی دیما بوتگاں۔ پدا مارکس دیاں کہ جی مسنگ پرسن کس دیما نیایگ ءَ ایں اور اے حوالے چہ وتی قصہ و کہانیاں نہ گوشی۔ تو آئی بازیں وجوہات کہ مردم تو دیما نیایگ ءَ ایں کہ پدا آہانا تھریٹ کناں، کمٹمنٹ بنیاد ءَ جی ما ترا یلہ کنگ ءَ، اگر تو تئی فیملی مردمے شت، اے حوالے چہ گپ جت کہ ترا کئے چست کرتا، کیا داشتا اور کجا ترا داشتا، پدا ترا چست کنے یا تئی فیملی مردمانا چست کنے۔ تو اے ترس ءَ را ختم کنگ، فری اینڈ فیئر ٹرائل ءِ موقع دیگ، فری اینڈ فیئر انویسٹیگیشن کنگ، اے ایشی خاطر تو کورٹ وتی اختیارات، کورٹ وتی اختیارات نہ کہ کیسز ءَ مسنگ پرسنانی اے انچو بزاں ڈمپ کنگ بہ باں۔ تو منی نزدیک ءَ ایزی ہے کہ ریمارکس اور کمیٹی اے چو پازیٹیو سائن نہ ہے۔ تو سر، انچو کہ ما گندے کہ سردار صاحب 2012 وھدے کہ پاکستان ءَ واپس اتکا تو آئی یک کیس دائر کتا مسنگ پرسنز ءِ حوالہ ءَ، بازیں سماعت بوتگاں۔ پدا ما دیستا کہ وھدے کہ پی ڈی ایم ءِ حکومت بوتا، کمیشن پدا جوڑ کنگ بوتا، سردار صاحب وت گون بوتا مسنگ پرسنز ءِ کیمپ ءِ دورہ و چرشی ءَ پد کہ استیں ما گندیں کہ کاسیں پیش رفت نہ بوتاں، چونکہ تو ہم گوشگا ئے۔ تو شما چے سرپد بے کہ سیاسی جماعت کہ استاں بلوچستان ءِ، تو آہانی کردار ءَ شما چے وڑا چارے کہ آہانی رول ہم پازیٹیو نہ بوتا، پمشکا اے مسئلہ گمبھیر ایں۔ تو آہاں مختلفیں حکومتانی اتحادی جوڑ بوتگاں، بلے ایشی باوجود کہ استیں اے جیڑہ، اے مسئلہ ہما جاگہ موجود ایں۔ سیاسی جماعتانی کردار ءَ شما چے چارے مسنگ پرسنز ءِ حوالہ؟ بلوچستان یا فیڈریشن میں کہ سیاسی پارٹیاں تو تیرا اے اصل ءَ بوت، شما کہ گپا ہے، جی۔ آتکگاں، رپورٹ، افتخار چوہدری آئی سرا ججمنٹ بھی استے، پدا کوئٹہ بھی آتکا اور آرڈر شیٹ بھی آتکا۔ استاں کہ آتکگاں یک سیاسی بیان ادا داتگاں بیفور the commission, آئی رندا کیس ءَ کسے ءَ پرسو ہی نہ کتا، یعنی پیش نہ بوتا، فردر آئی اپڈیٹ نہ زرتا، آئی مالکی نہ کرتا۔ یکے بلوچستان ءِ پولیٹیکل پارٹیز کہ استاں، آہانی خاطر ءَ مسنگ پرسن آنی کہ ایشو ہے، آ سیاسی پروگرام ہے، قومی یا انسانی مسئلہ نہ ہے، انسانی جیڑہ نہ ہے۔ ایشی ءَ مسئلہ سمجھگ لوٹی، انسانی جیڑہ سمجھگ لوٹی۔ آ ایشی ءَ سیاسی پروگرام بنائینگ ءَ ہر ٹائم ءَ پوائنٹ اسکور کنگ ءِ خاطر ءَ جی سپریم کورٹ ءَ شتا، پیش بوتا، پدا آئی ءَ پرسو نہ کرتا۔ ادا بلوچستان ءِ توکا جی کمیشن اور رپورٹ پدا فیکٹس آناں نہ گوشگ۔ انوں کہ بیتگ کمیٹی چیز بوتگ، ایشانی توکا پارٹیانی اور تنظیمانی کہ رول پازیٹیو نہ، نیگیٹیو ہے اور صرف اور صرف ڈرٹی پولیٹکس ءِ شکار آہاں اے چیز ءَ را کرتا۔ اور دومی ایش کہ مسنگ پرسنانی کہ موومنٹ ہے، یک تو ایش کہ پیورلی ایک انسانی حقوق کی موومنٹ ہے اور موومنٹ کے خاطر ٹرینڈ مردم لوٹاں۔ ضروری نہیں کہ ہر پولیٹیکل ایکٹیوسٹ ہیومن رائٹس ایکٹیوسٹ بوت کتاں۔ ایشی خاطر ایک انٹلیکچوئل کیپیسٹی لوٹی، انٹلیکچوئل اپروچ لوٹی، انٹرنیشنل لا ءَ سرپدی آئی ءَ چہ لوٹی۔ بلے این جی اوز ادارہ بنتگاں، آ گوشتگاں کہ ما مسنگ پرسنانی خاطر ایکٹیویٹیز کناں، پولیٹیکل پارٹیز شمارا یاد بی، سردار صاحب وتی اسٹیٹمنٹ کہ جی باجوہ ایکسٹینشن ءَ ما 450 مردم بازیاب کنائینتا۔ نوں مسنگ پرسن ایشو موومنٹ ءِ یک الگ چیزے، آ مردم بازیاب بوتگاں، آ مردم کیا کجا شتگاں، آہانی چے بیک گراؤنڈ ہے، آیانی آئیڈیالوجی، اپروچ ہر چیزے بوتا، اور ہر کسا کہ داشتا آہانی سزا و جزا ءِ تعین کئے کنتے۔ ایدا کورٹ بھی فیل ہے اور پولیٹیکل پارٹیز بھی فیل ہے۔ پولیٹیکل پارٹیز صرف اور صرف فیس سیونگ ءِ خاطر، فیس سیونگ ءِ خاطر ایشی استعمال۔ اور پدا شما گندے پولیٹیکل پارٹیز آنی اسٹیٹمنٹ ہے کہ جی لواحقین ءَ مسنگ پرسن آنی پروگرام داتا اور پولیٹیکل پارٹیز آہانی لیڈرشپ رواں اظہار یکجہتی اور اظہار ہمدردی ءِ خاطر۔ نہیں، اظہار یکجہتی، اظہار ہمدردی نہ، تئی کار ایشی خاطر موومنٹ چلائینگ، فیملی ءَ کاؤنسلنگ کنگ، فیملی ءَ پروٹیکٹ کنگ، فیملی ءَ سرپدی دئیگ، یعنی ایشانی کیس چون رپورٹ باں، ایشانی ہما کہ تعین کنگ کہ کیا چست کرتا، برتا، فیملی ءَ وتی کیس ءَ چون پرسو کنگی، درج کنگی، فردر کیس ءَ چون دیما برگی، چوشیں ہچ چیز نیست۔ پولیٹیکل پارٹیز من دیستا ہمیں حد تک بھی چیزاں غلط انٹرپریٹ کنا کہ کیس سے بارے سرپدی بھی نیا، بلے میڈیا ءَ گوشے اے کیس من چلائینتا، منی میڈیا ونگ ءَ چلائینتا۔ تو صرف اور صرف ڈرٹی پولیٹکس کنگا، آ کہ حقیقی رول ہے، حقیقی رول نہ جوڈیشری نیمگا چہ ہستے۔ اچھا تو اندازہ بکا، جوڈیشری ہے بلوچستان ءِ مسنگ پرسن آنی حوالے ءَ چہ اسلام آباد ہائی کورٹ کہ ایک ایکٹیو، ایک ویجیلنٹ ہے، آ رول بلوچستان ہائی کورٹ ءَ گندگ ءَ نہ ہے۔ تئی بھی ہما اختیار ہے کانسٹیٹیوشنل بھی تو گوشے، اور دومی ایش کہ بلوچستان ءِ سجے مردماں کہ مسنگ ہے تو تئی رول زیادہ بھی بھی، لیکن آ رول کہ اسلام آباد ہائی کورٹ ہے کہ بلوچستان ہائی کورٹ ہے نہیں، پولیٹیکل پارٹیز بھی ہمیں وڑا ہاں۔ تو سر، ایڈوکیٹ صاحب، دومی نیمگا یک ابہام اے موجود ہیں، چونکہ مسنگ پرسنز کہ ہستیں کہ ہما خصوصاً بلوچستان ءِ گپا کنیں تو اودا آنی تعداد ءِ حوالہ یک ابہام ہمیں موجود ہیں، چونکہ وائس فار بلوچ مسنگ پرسنز کہ ہستیں، آئی کرا مزنیں ڈیٹا موجود ہیں، تو ما گندیں کہ لواحقین کیمپا موجود ہیں، تو آ تعداد، یک تعداد وائس فار بلوچ مسنگ پرسنز ہے، اور دومی نیمگا سردار صاحب ہم ما دیستا کہ وقتاً فوقتاً ایشی تعداد پیش کتا، و دومی نیمگا حکومت کہ استیں آئی تعداد ءَ سک باز کم پیش کنگا، چونکہ ترا یاد بی انوار الحق کاکڑ صاحب پرائم منسٹر بوتا کیئر ٹیکر، تو آئی صرف 50 گوشتا۔ تو شما چی سرپد بے کہ یا آیا ای یک ہرڈلے، یک رکاوٹے مسنگ پرسن مسئلہ گیش و گیوار کنگ ءِ حوالہ یا ما کمیشن جوڑ باں یا سپریم کورٹ ہیئرنگ باں، تو اصل تعداد کہ استیں آ دیما نیاگا ایں، آیا اصل تعداد کہ استیں چی ایں؟ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ گیں، ہیومن رائٹس آف پاکستان ءِ گیں یا سردار صاحب ءِ گیں، چی ایں؟ چی انڈرسٹینڈ کنگ لوٹی۔ مختلف کیٹیگریز ءَ کیٹیگرائز کنگ لوٹی۔ جی۔ سرکار تو تعداد ءَ کم شو کنگ ءَ کہ باندا انٹرنیشنل لا ءِ مطابق ءَ، لوکل لا ءِ مطابق ءَ کہ ہیومن رائٹس ءِ وائلیشن، جینوسائیڈ کنگ ءَ، چونکہ سزا و جزا ءِ بھی قانون ہست ءَ، آئی توکا ٹیم لگت کن۔ تو ہما خاطر ءَ اصل مجرمانہ ادارہاں ءَ بچارینگ لوٹاں۔ مئے مردم کہ ادا ایکٹیویزم کنگ ءَ ہم، من پیسر انچو کہ عرض کو کہ مسنگ پرسنانی کیس ءِ حوالے ءَ کسے ءَ کیپیسٹی، کیپیبلٹی یا نالج یا ٹریننگ نیست۔ ہما کہ عام مئے سیاسی ورکراں، اسٹوڈنٹاں یا لواحقین آ وتی موومنٹ ءَ چلائینگ ءَ۔ عرض ایش ہے کہ انچو کہ سردار صاحب بھی گوشگ ءَ 450، انوار الحق کاکڑ بھی گوشگ ءَ 450، آ کور اپ دیگ ءِ کوشش کنگ ءَ ہاں۔ آ موومنٹ کہ لوٹی، آ موومنٹ مطلب you N ءِ ریکوائرمنٹ ہے، جی۔ یک تو ایش کہ نمبر، تو گوشے 450 ہاں یا 60,000 ہاں، 70,000 ہاں، اے نمبر ہے۔ دومی کیٹیگری ایش ڈیٹا۔ ڈیٹا ایش کہ نام آئی، ہما کہ انفورس ڈس اپیئرنس شکار بوتا، آئی پس ءِ نام، کجا چہ آ ابڈکٹ بوتا، کجام تاریخ ءَ ابڈکٹ بوتا، آئی اطلاعی رپورٹ متعلقہ تھانہ ءَ ایف I R launch بوتا نہ بوتا، اور مدعی کئے، کئی مدعی ءَ آئی ایف I R launch بوتا، اے ڈیٹا ہے۔ سیکنڈلی کہ من گوشتا ہوں، آئی سرا مئے مردم نیاگا اور پولیٹیکل روایتاں، ہیومن رائٹس لا اور وتی قبائلی روایتاں مکس کنگا۔ آ تئی لٹریچر ہے، لٹریچر گوشی ایز it is, ہما کہ خاندان ہے، آ افیکٹ بوگا ہیں، ہما خاندان روزمرہ معاملات، معاشی مسئلہ، ورگ ہے، چرگ ہے، نند و نیاد ہے، گسے، چی ابھی ایز it is طرح دیما کارگ لوٹی۔ آ تو افسانہ شکلا کارے، آ تو ناول شکلا کارے، آ تو نثر شکلا کارے، آ تو ڈاکومنٹری شکلا کارے۔ خدا تو کریکٹرائزیشن بھی نہ کنے کہ نام جاگہ من دگہ نام استعمال بکناں کہ منی روایتانی مسئلہ، گسے جاگہ دگہ گسے من انچو، فار ایگزامپل بکننے، آ گوشی نا، ترا پر لٹریچر توکا ایز it is چیزانا بیان کنگ لوٹی۔ ہمے خاطرا من عرض کو کہ آ کہ ٹرینڈ ٹیم ورکے یا ٹرینڈ کہ مردم اے کار خاطرا لوٹا، اصلاً مئے پارٹیانی کرا، مئے تنظیمانی کرا نیست۔ لہذا انچو لیمون اپروچ مطابق ہے، وقت نہ وقت فگر دیا، اے فگر ہے بغیر ریسرچ آچے، بغیر ڈیٹا آچے بھی نقصان دے۔ اور تھرڈ I requirement ایشی کہ ترا لٹریچر نیمگا روگ لوٹی۔ ٹھیک ہے، باز باز منت واریں، ایڈوکیٹ عمران بلوچ صاحب، تو وت کشت مراگش ہوار بوتے، وڑا در چاروکاں چو گپ تران کنگا عمران ایڈوکیٹ صاحب۔ تو بریک زوری پدا شمئے نیمگا کائیں گیشیں گپ تران کنیں۔